جہان دنیا دی سوچ بعد اچ، خدا دا پہلا خیال توں ہیں۔ کمال قدرت وی ہن کروڑاں، وجود قدرت کمال توں ہیں۔ توجہ رکھیے گا کہ ابھردے جیڑھے ضرور لاندھے، ابھردے جیڑھے ضرور لاندھے، عروج کوں ہے زوال لازم۔ کݙہیں نہ جیں کوں زوال آوے، عروج او لازوال توں۔ ابھردے جیڑھے ضرور لاندھے، عروج کوں ہے زوال لازم، اور کݙہیں نہ جیں کوں زوال آوے، یا رسول اللہ، عروج او لازوال توں ہیں۔ رفیق اونویں رفیق ہوندن، تعریف جتنی کرن ہے تھوڑی۔ رفیق اونویں رفیق ہوندن، تعریف جتنی کرن ہے تھوڑی۔ رقیب جیندیاں کرن تعریفاں، او صاحب خوش خصال توں۔ رقیب اونویں رقیب ہوندن، تعریف جتنی کرن ہے تھوڑی۔ رقیب جیندیاں کرن تعریفاں، او صاحب خوش خصال توں ہیں۔ اور سݨیے گا کہ میں لعل آکھاں یا ہیرے موتی، یا رسول اللہ، میں لعل آکھاں یا ہیرے موتی، اے تیݙی جتی دا مل وی کائنی۔ مثال تیݙی میں کیویں ݙیواں، جو بے مثل بے مثال توں۔ مثال تیݙی میں کیویں ݙیواں، جو بے مثل بے مثال توں ہیں۔ جے نور آکھاں تاں کوڑ کائنی، جے نور آکھاں تاں کوڑ کائنی، بشر جے آکھاں تاں اے وی سچ ہے۔ جے نور آکھاں تاں کوڑ کائنی، بشر جے آکھاں تاں اے وی سچ ہے۔ سمجھ حقیقت نہیں تیݙی آندی، خدا دا حسن و جمال۔ سمجھ حقیقت نہیں تیݙی آندی، خدا دا سوہݨا جمال توں ہیں۔ مقطع سݨیے گا کہ زمانہ پندا ہے تیݙے در توں۔ یا رسول اللہ، زمانہ پندا ہے تیݙے در توں، سوالی شاکر وی بݨ کے آیا ہے۔ زمانہ پندا ہے تیݙے در توں، سوالی شاکر وی بݨ کے آیا ہے۔ زمانے دا ہے سوال جنت، حضور میݙا سوال توں ہیں۔ زمانہ پندا ہے تیݙے در توں، سوالی شاکر وی بݨ کے آیا ہے۔ زمانے دا ہے سوال جنت، حضور میݙا سوال توں ہیں۔ جہان دنیا دی سوچ بعد اچ، خدا دا پہلا خیال توں ہیں۔